abdi boqol kun u gaaro haye markaan anwa haye ya ana hadlaayo si aad u boqol kun gaaro hadii khaas ah oo san filayna seena insha Allah ya lam khuf laba isku darsatay lam khuf ya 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 don't shoot quick laana don't shoot ma way yaani qof ka dhaqsa xubmina xamaa xubmina hadii digna ninka rag aad u balan galo oo balan qaado inuu balad ka soo bax karo balanta xaalad qaadeen armeeniya abdullah wa ka soo bax subax بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته دابا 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 سلامتي بالكاستو عاد دونك اك جوكتين با كريم هنا يا عبد الله حاجو ان ذا بيلدينغ كسدو مو خال عصب ما شاء الله تبارك الله يعني صاحبان كل كاركسان مو خال كان مو خال كوريا حالي وحا كو شيغني حسين ولاكن واكن اسغن ابدي 100 كون او غارو هيا مركان انا وا هيا يا انا هدلايو something is coming for حسين ان شاء الله او 100 كون دو غارو ابدي 100 كون او غارو أكيد سين هذا بقول لكم قارو هدي خاصة أو بس نفلينا سين هاي شغلة حسين لا مخوف لا ما أسكت درسته لا مخوفة يا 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 إن شاء الله حسين بقول لكم سكرايب إن مارك تعرف فرحان دونه أو بحاول طلق لنا جرتة عبد الله هي هدي ده بس كبتين يقولة إيه سؤال هذا مارك طن ولا خرشينا إن شاء الله واحد الخرشين الملعن ولا لكن حسين وحوي وأنا كمدين هي هدي ده لسيه هدي ما هي ولبا واحد كله أنا كمدين si fiican ah marka insha Allah waxaan soo wadnaa waxa aan ma kor dhacay armeen aad leh hadal okay dhibaato walaan waayahay anaga horta xal waxaan u qorsheysnayd yaani muddo aan ku fikireynaa boqol kun xuseen markuu gaaro inaan maragtay aan kaalweyn ka qaadanayo insha Allah kaalintiisa sababtoo ah xuseen anaga idinka aqoon badan muuladeen waxaan u taagan yahay asad booskiisa yaadna booskiisa armeen booskiisa ni taagan لكن waxaa ogaada xalay inay maaragtay dad badan ay ku jiraan oo isku fikrad aanahay yaani waxaan u qorsheysan dhan dadka badankiis Cabdullaah oo ogeyn horta bakaat ya ana markay siinaysay dadaw gaar ah dad soo qorsheysan kale saxfaas loo dhigay dad badan xal waxa dhana kasto waxa rajaynaynaa Xuseen xalku ma tirada asaasa idoo saasay taa anaga qorsheeyna waxa ka soo hormariba weediinta dadka ii maaragtay hadalaynta dadka ka soo hormartay ma sha Allah isku akhlaana isku fikrana yaani markasto waxaan dhaaf finiskayga waa familykayga hadii aad ma tirtin sidoo qorsh badan aad u fikiraysaan si kastaba taabad Xuseen aad wax fikrad kama haysto programka aad anaga Cabdullaah iyo Asad aad damacsanahay aniga Cabdullaah soo socona Asadna wuxuu nagu sugayaa meesha uu socono asna nagu sugayaa marka waxa insha Allah marka meesha tagnaa noqonaa soo galay marka asad aad xadta ku jiro toos aad ismaad doona marka asad si buug ma asad ay meexsan xiraan mash walaa eed tirtan xiraan ma soo orda eed tirti adan ma xway oo jeeda waxa waa sabab fudud tii waa safar dooraa bismillaah asad bay xigaa tiisana almi ma soo socday koode ee waxa sameeyay hadii dukaanka xiraan si maweeli adi kasi booking kasi qaad alaabta marka ay waa imaanayna kas soo horay kuza dal saabar haafad la inta la saabaran socona not 20 am 20 not 20 abdullah khat lakin is ana ekaano tiyamal maaba not 20 last model raba waxa aad ahaysid marro ay asiraada okay
dambeyntii waan imaanay goobta waa soo gaarnay marka asaa halkan nagu sugaayay asaday xayirteen bay gurtaasi uma weelay suuqa soo socdaan dhahayn oo soo dhahayn meeshan oo la xirwaa ماشي تحفظ يعني كيف حالك؟ يا أسد أنا قاعد حوالين جامعة سو قلنا نقصك ماشاء يعني سيما ويلي مركا الحمد لله إله ونا نبض كأنه ما شاء الله اسمع عدي سحسين سحسين وحقيقي ورئيس ورطة دكتك كومنتينج سو قراي داين ورطة حب بلانقات بقول كم سبسكرايبرز إذا مركز جارو قرشين دكتك يعني أنا الصعدة أنا عمل عبد الله أساسين هو بيشيله حسين نسيت أكله واحد وقرشانة أديا أديا قبله أنت إيوه نيجي ديس عن كتر تام الحلو كينوا مو أول سنة أنا يسد علينا وتشانة معلو كينوا إيوه نقص نيركوا بقول بوا جرسينة عاوي أدوسي مرتاحك يا جماعة قال ألمك don't shoot quick يعني don't shoot معاي يعني قف نقص حب منا حمام حب منا هتيجي دينا قف واحد قرشيو يا هفراننا فانت قرشة حسين ونوجري بقول كل اللي قلت سجينة هدي هاد موبايل سجينة هو أعدانه نحن ماشي وسينا هابي بيرتي جيس معهن بقول كل مجاني هتاسين محسن أوترا هابي بيرتي خرش الأوسية وحين أنا قطعي إن بقول كل مركز جاري عن سينو مركا وسينة ما شاء الله تبارك الله مركا يا وارون أنا قال حالي يعني أنا قابو يعني نحن يبقى بقول كل سبسكرايب هدا جرسيسان وسير محسن عن داي هدي لما فلانا مركا ما شاء الله تبارك الله ودبيتي مو جاري أسد حسين واحد. آه. تجوك تا؟ وسكرة فور ماست يا. دارن دو سكرة. تقال بحين يا كيا نضل بي. ساعة ما زرنا. معك كله؟ مس بقول يكو كنا سوي. آه بحين كيا نصوب ذا وكل كعسنا. ينفر صباح. كيا سولو خلدو يا مبندي. بحين لك تعلس دن. نس براك أدل الجديد. مركز عادي هذا ما تسين وحاي يعني ما هتسن لما أنا في أمريكا لا مركز عندنا في نسكي وفي أمريكا كوس أنا جوا إحنا قرشين سنن بدنك لو أكتيف دتك إن أجي نعمل إلى مركز ده سان سان تنا ها خينا كيف أمري إلى وأنا نولي وأنا نصعل إلى أنا وحاي أدو أدو فرح سنة بين بشي هاي مركز وحنا آخر شيء هو إنه إن أكتين yes هذا أيوه وحاي أكتين iPhone 12 مركز صباح إن اللي يصيره يعني أساس أوره بجد ولكن يا قد كيلس بجرتو يا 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 مركا اي هاف ون كويشن اي هاف ون كويشن اوكي محمد بيل لو جوا صوبت وحالت هاي يعني هدا بلير عليا هي قفلبه يعني التليفون او اكتب حي بدل ربان كاميرا بدل ربان ما دام حسين اسن يوتيوبر او يهاي وحا واي وانفع تليفون كان كوست تليفون دا يعني وا اسكبلود دي سمارت فون واي كاميرون كود ما شاء الله كاميرا هي واحنا كيد جراني ها حسين ساس فودت وياه ساس وفزانا سو مركز ساس درتي لا جرتو يا عبد كم سكوي كان ايه سو حاسس ما نسى كلر كلر قروح عبد الله كان اقول حكوس ايه كلمة حامد كان معنا اللوغو نوع علامة بيولي كان واي يا واو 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 جالكسي زيب فولد اما كده كنا لكن نوتك اقول حكوس نوتك صوت ادوار من حيث هاي واحد ده بحنا يسيد قفو وحسين يسيد واحد نفتاد على جعشة قفل السيارة so marka noodka waxa noodka latest waa samsung ay soo dabeen ugu dambeey oo agoos waxa ay soo saareen yaa kana siinana noodka so waxa xuseen ninka abdullahi naga barajeenay waaye abdullahi naga barajeenay ma sha Allah telefoonkaana yaa kamaradiisa aad ma ahan wax qabadkiisa ma yara ana oo heesto ay dhaafay marka yaa ana oo dambeey xuseen abdullahi ay dhaafay dib malaan adeen waxa weeyd september oo duna haday bilaabay September هذا بلاونة. سيخر. أنت ألف أسد على الطيارة سيخر. إيه. مرجع هوا إن شاء الله كله وكان هذا أسيهم بلينا حسين وهم بلينا بخلكوا سبسكرايب يا مرجع تجفتي أنا خلاص بدل يعني قرشينك سواء كان بحاء أدي أدو ما هتصن تتك حسين صبرت قري قرب استاجي تاجر لير قري أدي أدو ما تنتين يعني إذا كنت تفكر المضنات والذين جا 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 حسين باب in the building أهي سجى هذا والله بدأت الأسد ما بيني أو ده يعني كجا معركة صخر شان كجا كنونا حافظ هك بحنا أنا الباب كي يفرح حيونا عسل ده هاي سبريس أد وين ما هن حسين يا حالي وحن ده أنا بخلكوا سبسكرايب بدو جاروني عبد الله إن أنا سينما جفت لما فلانا نك رجعوا بلن قالوا وبلن خاض إنه بلدك سبسكرايب سدوا كله بخلكوا يسحلوا كده أنا ما بشي بحنا يسحلي
حال واحد بخلكم حلقة جواب عابب إنه قرر يا كسر حرة النت خلكم وايد قارب مركان أنا يعني واجب كنا بدون وايد إذا كان واجب كنا بدتين عادي هذا ما تسيب خلكوا سبسكرايب وقار تتكلم اللي هو يسوب أنا وهو بناء المر وفيرناد أوكي هو بنا إذا كان اللي هو بيا يوتيوب أد أوكي كوكور ميشان حسين بيبي وابر روما كبرن وقار كبر ما شاء الله تبارك الله أوكي يس بخلكوا سبسكرايب برنامج دي لما دور احمد اف جي سمعينا ثانك يو اوكي جبال لي جبالجي بتخرب حسنا جبالجي أرمين محسكة لكن جبالجي بحكي لما see you again لبا يعني أركت دم بحيس له ألافت واتن everything is done Galaxy Note 20 something is coming for حسين ربحينا خلاص عبد الله وع حافظ إيمان أنت حافظ قلنا يا كصباح أوجدي بورسان وضع زيرو إبرو بورسان وحلا لها بورصة قاعد مضى أوه وين عمي إيش خبرنا يا أوكي شو ذا كله أنت نحاق وتهفرها بعورك يعني الله تبعورك سهرتها بورسان وصخرنا كوس بعد ما عرفت الله تنصب قدنا ده قوي على قلبه وأركع حسين Can we celebrate together? I'm coming now, man. Okay, come. Still, what do I do now? Still, what do I do now? I'm going to go to the house. I'm going to go to the house.
حسين واكنا عم بقولي برادا دكان محبوب إن شاء الله إنتارن كبدر ما استأنشى بركوا كار أي نقول يا حاضر أنا حركي ما يبغى هذا الساعد بنتي على الساعد بنتي خلاص أي ما ترى تيدا جنتي إن شاء الله وخذ يا كفاية يسوع